Deyin eser exercise, brief exercise siyam. Brief exercise siyam dele çi delet la yeki hafti sali 2015'da Crow Corporation yani kompanya Crow alet pays bazda $1000 to Zobin Insurance Company. Başa to çi tolere esta Crow Corporation'i başa. Hamu cari de bir hot la jay prisiyara kadabını. La jay kompanya kadabını. Dalet çumanda 15,000 euro manda kompanyayı Zubin bo tamin. For a three year insurance policy. Bo se sala, bo se sali tamina. Ale manis, kompanya hav fiskal year in December suyek. Ale kompanya fiskal arayan yani sali lakayı avada bir tabayı mangi doğalı bir tabayı. For Crow Corporation, dalet bo o kompanyaya oy ke pare bo tam try and try on July 1 and try on the 3rd December boy afternoon ke avukati chi kraya wa ha bo ko dai salish das intraisa oy hat ma chider oy ba oy ki haftish bo ki zani ko sal chider ni ke musra ko kai eh ani ki acha na man bo insurance alam na ke des waqt pare se salida ke wa ta pe dalan chi mala ajas ke tra ke pre insurance yine ya prepaid ile navakar yani prepaid hatta bir peş vakta kepare indiraya çanda fazla hazara başı diraya para ke ale madde değil zeka para ke ben akıdıra va fazla şeker şeket cash mevcuda hassa gördüm sen bir debit kredi etap andira cash ki assetsa kan burada bir ay para manda bu ite kredi ale kapı şey vaziyat zor zor basit tavan ya. Esta la sivil bazda ema demanevet çip gain demanevet qaydi avayb gain adjusting entries gain. Taban agar hesab ib gain bu sal bu van ya. Bu çan bu. Bu gain sal ya. Kavata hesab da gain bu tayyip. Sal çan da kaçka vasıta kaçka sal bu avsa bu avsa sal çan mangi ka çan da kata harici insurans harici tamin insurans ekmanda mangi haft başa mangi haşt mangi no mangi da mangi yazda başa ava penci mangi mangi yata yazda çoyun mangi haft duazda haşt no da yazda u duazda yani şaşman. Şaşman. Yani o sal ama bas şaşman man devi hesabı kayın harici tahmin. Eti de kayın. Den usin fazla hazar carani. Carani eti de kayın. Yegli serdu. Sımanı ve şey. Dekata new sal var ya. New sal serdu yani dekata new. Yani her dekani bin usin şaşla serdu azda. O şaşla serdu azda yani yegli serdu var ya. Valla. Evet. Ve o da carani disan direken yek leser seboçi ve ben havay eva parayı se sala ama yek salman var girtiye yek leser se ve o şey vaza hesab dökeyin dakata çen dakata tu zaru insan. Mane olsa ze 15,000 carani 6 mango gen peşin de carani se sala gen. Bale. Evet ama bu o şaşmanga çan para, çan harci ve ber o şaşmangaydı kevi, şaşmangi o sal. Şaşmangi o sal yani sali 2015'da. 2500 yani lev 15,000'a. Evet 2500'da mı harci o salaya? Makuli yani bilirsin 15,000 harci o sala var ya. Kevi dike bu salakani daha tuha. Bu sali 2016'da ve 7'de ya. Evet. من دانوسم چم هيا انشورانس اكسپنس بو او سالا انشورانس اكسپنس يعني خارجي تامين 2500 صدم هبو ديبيتا كريديت تكاين بريبيد انشورانس ليرا بو او طبعا بريبيد انشورانس اما 15000 دانا بو بريبيد انشورانس حسابك ده دچي تكوي دچي تا اسيتس يعني هبو كان طبعا تو به هبو خود ده يعني حساب که تو 15,000 دانه و خو 15,000 که خرج نکره و تو داد نه ولی 15,000 که هر هری خود ها بانیه که واسه به اساس دادنی به هبوی خود دادنی بلام تو اگر سالکه چو یعنی طبعا باید 2500
لو أسسها كم ده بيتوا؟ چونك بو خارجي تأمين درواتن تو واي ليك ده ده يابا چونك أتو راستا باركات همو دايا روشت يا بلان بو أو سال بس چندي ترخان ده كي؟ طبعا 2500 يعني بو أوي لو هبو كاني خوما كا 15000 2500 ديلي كم بكي نوات چي ده ده؟ prepaid insurance la debit lira de kayna chi de kayna kredi debit a kredi va 2500 yani agar ama ti account ti bodruz bkan ti account taban ti account bo prepaid insurance lira ba 15000 da chi talay debit u la lay kredi tish ba 2500 waniya kota 15000 naqsan 2500 chan de minta va 12000 500 min tava. Yani prepaid insurance rasidi çanda min tava 12000 500. Agar manevet rasidi duruz kain manevet liste daray kan amada kain. Alam lera presyara ka davay ne kirdiya? Tanha davay qaydi kirdiya. Jurnalize kirdiya. Başa usas presyara. Bala. Nuki her çikad ku prepaid insurance sada bi har rasak otomatik iş insurance expense bu hesab kain uniye? Taban insurance expense bala. چون کلی اون کل پیسر بحثی انشورنس اکسپنس نکری یا بازی بیام خواه حساب کنی آخر اوا بعد دلیت لسیو یکی دوازده تو اجاستنگ انترای بو بنوزا تو که لیسی کسی آماجا اجاستنگ سیو یکی دوازده تو حسابی خرجی دکی دلی باشه امن امن مثلا بازده هزار پاره تامینم دابو بو سه سال بلان بو او سال چند دیگی او ساله یا اتبعا دوزار و پینسات حساب من کرد طبعا اوصل تم انشورنس اكسبنس مان هي 2500 ايوه استاذ يعني اورو حاول تكون اذا كان هم يتوكل بابا كان يتر هم اصلا يعني اكو بلين اول كيكي كان واجب خطان بو اما ذكرتني قائمه دارايه كان بو كابريسار كان حل كرد بو وواجب واجب خوشتانه يعني اول كان ما يتوا بلين ليرا باسي كان تنها او ادجاستينج انترايا باس بسيار من لسري حالنا كربو كتشي هو حل كرا وبلا وكبلين ليرا بناقشه وحل ما نكربون اسا حمي حل لكين دوتر اجر ما تمشى لكين بسيار كتير استاذ بلين استاذ بس اول تنين قشتم او 15000 كي او شش مانغا داباشي لكين تشلي لكين بس اهون ديتين قشتم گوتمان بو سه ساله ونیا؟ بله اتو چیت هیا لیکی حفت دستت به ایش کردیا؟ طبعا حالیت لقیدی بنوسا لیکی حفت دستت به ایش کردیا یا خود بلین او تعمینا یکی حفت دست لیکی حفت دست پیدا کاد حتی سی یکی دوازده طبعا تو کتایی سال کدی سجلکان آماده دکی دبیتن ادجاستینگ انترایز بنوسی اما که پاره من دایه پاره که بو سه ساله پاره که 15000 پریپید انشورس که بو سه ساله بلام لکوتای سال تو دی اوی که پیوندی به او ساله یا خرجی او ساله لی درده که طبعا 15000 که خوب هموی به او سال نیا احساب راست مانگی هفت یکی هفت دست پیدا کرد که آتا مانگی هفت حسابه مانگی هفت مانگی هشت بله مانگی ده مانگی یازده و مانگی دوازده شش مان یه شش مان یعنی نیو سال ونیه یک لسه یعنی نیو بله یعنی نیو ده اتوانی بنوسی شش لسه دوازده اشتوانی بنوسی یک لسه دوازده نفس این اشته و جارانی چه تکین هوا ای چند سالیه ای سه ساله اما یک سال مان ورگرتیا یک لسه سه یعنی 15000 جاران یک لسر دو جاران یک لسر سی دکین او 2500 من با درده چیدن تا استاز دیگشتم تا پرسیاری اکسرسایزی چوارم مطاقن استابزانه او اکسرسایز زور گیرینگه همان اکسرسایزی سر اویا همان اویا بلام او جاره مثلا لیره بما بلین جورنالایزی چی مان کرد؟ بو قید مان بو کاما کمپانیا نوسی بو کمپانیای کرو یعنی او کمپانیایی که پاره تأمینی دا بو وای یعنی بلام لیره همان شده دلیتن عینن بکارینانی او داتانه سر و
bu همان بروارش چیپ که بو کمپانی دوم بو کمپانی زوبین یعنی اوی که تأمین که ورگرتیا طبعا بو کمپانی کرو ابیتا چی ابیتا اکسپنس انشورنس اکسپنس وانیا ابیتا انشورنس اکسپنس و پریپید انشورنس بلان بو کمپانی برانبر که ورده گیرید بوی داهات حسابه نک خرچی بوی به داهات حسابه چونکه اولی گرتیا کاتا هر خوشی پرسیارکه تماشا پید دلیتن uses دلیتن for Zubin insurance company Zubin uses the accounts and earned insurance revenue اینه من بود تو که لبشی adjusting که تراز گود من تو که دهاتی ورده گیری دهاتی ورده گیری بو فتره یک او پیدالین چی؟ پیش وقت پیدالین ان ایرنت ریونیو اوش انشورانس ها که واتا پیدالین ان ایرنت انشورانس ریونیو اگر رین بو دمانوسی ان ایرنت رین ریونیو یان ار بابتی که تر بید نوکی دلوسی او انشورانس ها انشورانس که اوتا برزبط کمپانیای زوبین چی لیده؟ زوبین چی ورگرتیه؟ 15,000 دلاری پاره ورگرتیه وایا؟ بله که اوتا پاره ورگرتیه کشی ورگرتیه کش دبیتا چی؟ دبیتا کردیت حفو دبیتا دبیت یعنی کش با 15,000 دبیت کردیتی دبیتا چی؟ طبعا ریوینیو یا گودمان ریوینیو همو جار کردیت ها ریوینیو ها که ان ایرنت انشورانس ریوینیو ان ایرنت انشورانس ریوینیو نه استاس او نشتا قایما لیا بلیس ما بله او قای نشتا قایما لیا بلیس است اتو دزانی استا کم قایما ریوینیو استاس لیا بلیس نه استاس لیا بلیس ها اجا کردیت ها چه مشکلی هیا؟ نه بس تا گفتی شده قایم رفینیو بنده نه منم گفتم قایم رفینیو بنده دلیم اوه اد ایرنت انشورنس رفینیو یا اوکی بس تا دلیم اد ایرنت انشورنس رفینیو یعنی چی یعنی دهاتی که تو ورد گرتیا بلام دهاتا که خودتو هیچ خدمت که پیشکش نگرتوا اوه ای 3 ساله یعنی تو دهاتی بلی دهاتی 3 ساله تو ورد گرتیا لکمپانیای ناوی چی بود کمپانی کیتر ل کمپانی کرو کرو دهاتی 3 سالی تأمین دوار گرتی ل کمپانی کرو طبعا تو او بعد چی دادنی ل سر خود با لایبیلیتی دادنی ل سر خود با التزام دادنی وانیا با التزام ل سر خود دادنی کواتا لیرا چی ل دیدم ان ایرنت انشورنس ریونیو که لایبیلیتی لیرا دنوسری 15,000 لکوتای سال او چی لیدیتی؟ لکوتای سال اینن ان ایرنت انشورنس ریونیو که 15,000 طبعا چندی بو او سال ترخانده کرد فرقی نیه بو هر دوکن وکو یکی 2500 یوروی بو او سال ترخانده کرد که واتا ان ایرنت انشورنس ریونیو که لایبیلیتی او التزامی که لسر کمپانیای زوبین لکریدیت تماشلی اکریدیت اوانیا دبیتا دبیت لکوتای سال لسی که دوازه او حسابه لکریدی دبیت دبیت بود چه اکس دبیت و بچن با 2500 یعنی 2500 لقرزی یخو بلین وکو قرزی که وکو التزامی که لسر کمپانیای زوبین یکم بیا بهندی بله اساس یکم بیا ایجا بهندی دبیت دبیت طبعا کم بیتا و دبی تو اکسی که بوی کمی که بود چی که استا ان ایرنت انشورنس ریونیو هيا بچن با 15,000 کریدیت ها باشه با 15,000 کریدیت یعنی ل تی اکاونت ل لای راست نوسراوا کریدیت ل لای چپیش اتو چت هي استا دبیت 2500 هيا لیرا 15 لیرا 2500 15 که ناقص 2500 دکی دکات چن دکات 2500 یعنی 12,500 دمین تو یعنی کمپانیای زوبین هشتا چند قرض داره با اوی صافی کتا ولد دو سالی دهاتو 12,500 طبعا اویش صاف ده بیتن تو تقسیمی دو سال دکه یعنی با هر سی سالی دکاتا نیوکی
كتو لا كوتاي سال تشكر ليرا قيدكت عكس كردوا أو أن يرنت إنشورانس ريفينيو كرتا ديبيت طبعا أو باريا لتش حسابي كوديت لحسابي إنشورانس ريفينيو وانيا يعني تو أشيت أزمني حسابي إنشورانس ريفينيو يعني تو أو وقتي أتواني بنوسي 2500 يورو انشورانس ريفينيو يعني چی يعني دهاتي انشورانسا چکه اتو ناتوانی 12500 کی 500 کی تر که بو سالی 2016 و 2017 نه ناتوانی بنویسی انشورانس ریونیو چکه هست هشتا نبوید یا دهات او ان ایرنت ریونیو ریونیو نیه پیدالین ان ایرنت ریونیو نک ریونیو او چی؟ لبر اوی تو هشتا حقیقت نداوه باشه حق چیه تو دبی تعمینه که برواتن دو ساله که بروات او جا به حقی خودی بزانی که تا ای او ساله که سال تو بود تو او جا دنوسی انشورانس ریونیو 2500 یعنی بای 2500 داهاتی چه تایه انشورانس تایه که تا نتوانی بنوسی 15000 داهاتی داهاتی تعمینم هایه تنها 2500 تایه تمام؟ زور واضح زور آسان يعني قيد كان ثابت هواني بلي اتو ان ايرنت ريفينيو دهات تهبو دنسي ان ايرنت ريفينيو تو و خرجي تهبو دنسي بريبيد نو خرجي كا انشورانس بريبيد رينتا بريبيد هر شتي كي ترا برسيارنيا استاد اگر کوت خرجی شه بو دچینوسین او خرجی ابو او سره و نالم کمپانی یکم خرجی هيا نوسی ری پیت انشورانس کمپانی یکم لبروی پاره دا بو تامین بو ای خو تامین بکاتم ری پیت انشورانس ا ک دیولی هبه چی دکنس ونیا ری پیت انشورانس او که خرجی ابو او که دهاتی ابو دبیتا ان ایرنت ریونیو او جناوی ریونیو که دیره انشورانس ها انشورانس تو بسیاری بزن چند مایه قیده کن پنجم و ششم و نویم اوانی تریش لی اکسرزای زکانیش کمال اک بسیار هیل سر بابتا بس اوانا زور گیرینگن حزا کم همونی توا کم چکه لما او دوی ایدیش تاکی واما نامینی وکو باسم کرد او 38 تا پارا بو همون دیلیت کردیا استا فایل که اتوان جاری کت که داونود کنه و 16 لا پارا مای توا یعنی آسانم کردیا بوتان اوی که زور زور یعنی بسیاره کردکان و بشوازه که آسان دام نوا اما پنجم بود استانیا بله استاد پنجم دلیل ازیوم that on 1 فوریه یعنی وادا بنه کلا لیکی دو لیکی مانگی دو مارکس اند اسپنسر مارکس اند اسپنسر علی ایو کمپانیا یا علی پید 72000 اوا یور پاونه 72000 پاون دیدایه این ادوانس فور 2 ایرز انشورانس کاورج اواش همان انشورانس ده تماشا خرجی تامینه هر وکو پرسیار کی سره و بش یکمین علی او کمپانیا 72000 پاره دو سال تامین داوا علی پریپیر فبروری 1 جورنال انتری اند دی انوال ادجاستینگ انتریز علی قید یکم او که علی بدایت لیکی دو او یبنوسا هر وها ادجاستینگ انترایز یبنوسا ک لسی جون سی دیار اول لسی جون یعنی سی شش دیوتن تکان خو آماده بکاتن یعنی شرنی اله کوتای سال بیتن باشه یعنی تو بلی اول نوسیتی سی جون نابی دبی سی دسامبر بیتن سی وی کی دسامبر بیت نه کمپانیا دیار دیوتن لسی شش اکاونت کان یعنی حساب کان تصفیه حسابی بکاتن یعنی سجل کان آماده بکاتن
أربع خوش في برسيارة كدلتا annual adjusting entry annual adjusting entry لا سي شش أماد لكي زور أصلا قيدي كم يتشي تماشى أجر سيد كان هر وكوي سروا prepaid insurance cash قيد كاري همان قيد prepaid insurance cash يعني طبعا كمان دايا prepaid insurance يعني تأمين كا بيشتر دفع من كرديا و طبعا para da var. Madem para da var, lütfen paid. Paid yani cash debit a credit. Bacan ba hafta o duzar. Ama qaydi yeki du. Lasi jun, yani lasi şaş kato da tabet adjusting enterprise bu okay. Tamasha. Debi para ki hesab ki yani bu o fatriye çant bu berakevi, çant harci bu o fatriye. Maşallah, çülüye kesilir ana. Zuzu bünüşün. Ama ketan. شنو لا لا تشاتي غياباتا كان بنوسن بوي تشابلا كيلي دين تشابلا تشلوي كاس لي ريا ايه دين حسابي دكين بلين بو او فترة يا اما تشان خارجي او دكات خارجي انشورانس دكاتا سي جون لا يكي دو داس بكرا وانيا يكي دو يعني بلين مانجي دو مانجي سي مانجي چار مانجي پنج مانجي شش دقاتا تن مان تن مان پنج مانج پنج مانج اوه خوی بو چند ده بو دو سال دو سال دقاتا چند مان بیست و چار مان یعنی اما بو فتره پنج مانجی حساب ده کن لکل بیست و چار مان یعنی هفته دو زاری جارانی بینج لسر 24 دکن در چی چند؟ 15 هزار یعنی قیدی adjusting interest رو چند دکرید با 15 هزار دنوسین یعنی اوی که دویتا خرجی بو استا دویتا 15 هزار یعنی insurance expense من چند دویت 15 هزار طبعا prepaid insurance که با حبو دادن دید با موجودات دادن دید با هفته دو زار استا هفته دو زار نیه بازده ایده کم ده بیتا و پریپید انشورنس لده بیت لیره ده بیتا که لیره ده بیتا ده بیتا کردیت لسی سیش جون ده بیتا کردیت بچند به پازده هزار یعنی اگر دیسان بکو باسم که تی اکانتی با دروز بکنید با پریپید انشورنس هفته دو هزار للای چپ ده نسرید پازده هزار للای راز ده نسرید که آتا هفته دو هزار نقصی پازده هزار چند کاتن؟ پنجاه و هفت هزار دکاتن ونیا یعنی پریپید انشورنس من چند دمینید بالانس کهی پنجاه و هفت هزار دمین تا بو او نوزده مانگه که دمینی تا بند بیست و چهار مانگه اگر پنج مانگی دیور واتن نوزده مانگ دمینی تا یعنی پنجاه و هفت هزار بو نوزده مانگ وقتی واضحه؟ او جارا ریوینیو یا بلا نک انشورنس ریوینیو رینتا او جارا رینتا بو کریا همان شده یعنی یک شده تماشا کن یعنی اگر حتی است او بسیارانه که حلم کردیا همو یک پرسیاره همو یک بابتا همو یک شده بس پرسیار بلی رقمکان جواز اگر نه یک فکره یا یک بابتا هیچ دیگه تازه نیه بلین اما پرسیاری جواز و بابتی جواز حل دکنیم وش ده دقیقه مایت کتایی ببید او پرسیارش بتوانید حل کنیم پرسیاری ششم دواتر اگر قپاد بود طبعا ده زامن یه ساعت یازده دینه و الیت لابوچ کورپوریشن یعنی کمپانیای لابوچ اونز ا ویرهاوس الیت ویرهاوس یکی هیا تو بلی از بلی امن لابوچن باشه او اسلوبی حل کردنی پرسیاره زور زور آسان ده بید بود بلی من لابوچ کورپوریشنم ویر هاوس یکم هیا ویر هاوس یعنی کوگا یکم هیا دلی لیکی نوومبر یعنی لیکی مانگی یازده It rented storage space to a lazy tenant for 3 months for a total cash payment of 2,400
hundred euros. Alıttan, o mağazanı, o kovayı bekre dava, bu kireciyek, leziyek kireciyek, bu semanga kireciyek başa. Bacan kire dayı tava, baduzar çarşat. Yani bu hangi, bu her bankı dikkat açam, eğer hesap yapayım. 2400 daha başı sevkiyen yani ise cevran her yani bu her mangi dekata haysat diyorum. Alet received in advance yani para kya peştir var girava. Dale prepare la pouch November 1 journal entry. Dale kaydi la pouch ibnusa Labo 2 November Katalda da speaker diye her vaha bu 2 December iş annual adjusting entry yani adjusting entry kotayı şey bulursa zor zor basit numune man zor hal kirdin la vaha Tayvanya taban tu bakire dava ke bakire dava cash verde giri cash lanusi debit la 2 yazda para verde giri cash çandet ver girdi ya 2400 demiş. 400. Kredi debita çi? Kredi debita an earned revenue. An earned revenue balam çi jore ka? Çi jore an earned revenue ka? Rent. Kota demiş ki an earned rent revenue. Mim. Tu agar renta kesh nanusi hiç keşaman ya. Başa agar av renta nanusi baz bunusi an earned revenue tavava. Çka mim açita zımni av hesabay. Balam to tanha av agar renti nanusi تنها اوه بلین تصنیفت نکرد یا ند موسیقی اوه ای کریه یعن اوه ای تعمینه یعن اوه ای موچه یعن هر شده کترا گواتا تو چند ترخان کروا بو اند ایرنت ریوینیو یعنی او دهاتای که پیدالین اند ایرنت یعنی راستا تو ورد گرتیه وکو کش بلان حقیقت نداوه تو طبعا حركه پیش وقت دوار گرتیا بو سی مانگ دوار گرتیا پیدلن ان یرن ترند ریونیو تنها او حسابیک او خلاص لا کوتای سال ده حسابی دکاین 2400 ونیا جارانی او خو سی مانگ نیا چن مانگ مانگی الی یک 11 مانگی 11 لگل مانگی 12 دکاتا چن مانگ دو مانگ با او او اپتین دو مانگ Kavata iki mangi ya. Du mangi, du zaru çarsada. Cavran du leser seyde kata. Zaru? Zaru şahsat. Kavata bu av sal ama tanha zaru şahsat man. Debita rent revenue var ya. Rent revenue. Haysata kayda mita bu sali daha tu. Kese mangi ya. Mangi yeki sali daha tu avitka. Kavata her yörnet. An earned rent revenue kalera lira da bilin ki kredi bu. Dekeyne çi? Dekeyne debit. Ama niye amın estab bir kemi la khorab kem var niye? Ama sabit ha. To debiten la av hesaba ile kele kredi ta dikeye debit. Bu çi? Bu oy حسابي بيوكو رينت ريفينيو 2400 بو اللي هي طبعا كان دي عن يرنت رينت ريفينيو 1600 و كريديت دي بيتا رينت ريفينيو طبعا اما بو اوصل يعني ما نجا كان دي رينت ريفينيو 1600 رينت ريفينيو او يتر دميتا بو صالي داتو و ان يرنت رينت ريفينيو شما طبعا 2400 بو دارو شای صدی لی در واتر می توه؟ های صدی می توه طبعا اگر تی اکانتی با پیین اد ایرن ترند روینیو تنها های صدی می توه بسه سال پیسی رو دب خوش وزه بجی بو سه مانگا ده صد و چار صد دم انا هم مانگا های صدی بکی ما دو دو مانگا جاش مانا خرج کرده بیتا هزار و شال صد بله بودو مانگه طبعا تو 2400 جارانی دول سر سیده که تمام اه
La brief exercise code apreciar apreciar in noia. Avish ale prepare the following adjusting entries. Avish adjusting entries and ale amade am bika last week August for Nokia. O kompanya in Nokia ya amade am dakin adjusting entries. Ay. Yekem yan dale chi. Taban la akhiri li ra hisaba kan draya ka tu chi jora hisabik bakar din ya hisabana ka bakar din hamu li ra musrawa. بس معناته الامتحان جديد هاي لو انا ابدا لو انا نجد شرط نيه مهم ادو اگر بزاني طبعا تو برسيار كذا خيا باخذ بس شو قيدك بي بي سي دي او زياده او برسيار عرض يعني وكو اصلا كاري نسيتي طب سر اشكرات يا ها بس اذا جت دعوه انت برسيار اشكرات بديجي طبعا اصلا ترده بي تو برسيار كازور اصلا ترده بي تو Daha okuya bakay her girin. Evet. دو دقیقه من مایت سازن چندی پیر افگین حل دکین ایک ای دلیتن interest on notes payable interest on notes payable of 300 euro is accrued یعنی دلیت سودی notes payable تماشا اول notes استا سودی notes payable من ور گرتیا چند 300 euro is accrued باشا او سواء نوتس بيبل او اكونتس بيبل نيا كوتا سودي شي لسرا يعني حالتها اتوان تو سودي لسرا دا بنين من نال يعني وكو عقد كي رسميه بو يا بيدل نوتس بيبل اه قيد كل شي لي ديتن طبعا اما تشمان هيا انترست اون نوتس بيبل از اكرود يعني انترست مان هيا يعني سود دشي تسر شي دشي تسر نوتس بيبل Kavata to çıçta ya lira, lira kar expense ile serde biten. Çi pedalen o expense'a? Interest expense var ya. Yani harici interest, yani harici faide. To au nos payable'a kele serde faide idi de seri. Pedalen interest expense. Ama la credit la interest payable. Interest payable. Başa? Interest payable. Bu çi? Leberavay? Is accrued. لسرت حسابا في دلن interest expenses لك شو حسابك وطبعا درواتن يعني حساب هو ذاك الكريديت اللي بيتا شي بيتا interest payable بتشان بس 100 يورو يعني او قيدانا همو من المحاضره كباسم كرديا كتو خرجت هبو الادجاستنج انترايز ناوی خارجی که چجوری که میجوری خارجی که دنیستی interest interest expense و طبعا دنیستی بانمونه ناوی خارجی که لگل کلمه payable اما بخوی حسابی که ثابته یعنی او نیه که بتو بگوری ناوی خارجی که و ناوی خارجی که لگل کلمه payable interest expense interest